خير اڄ ڀلا ڪيئن ڀلجي پئين؟ بس يار ڇا ٻڌائين، واندا ويٺا هئاسين، سو الاهي ڏينهن کان پوء اچڻ ٿيو، سوچيم ته پنهنجي پياري پرين دوست انور حاجاڻي سان ملي اچان، سو ان جي ڪري بس تو جو وڏي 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 مهرباني توهان جي، لک ٿورا توهان جا. ٻيو ڪاروبار ڪيئن پيو هلي، صحيح آ؟ ڪاروبار فرسٽ ڪلاس پيو هلي، الله جا وڏا ڪرم آهن. توهان ٻڌايو توهان جو ڀلا ڪاروبار ڪيئن پيو هلي؟ صحيح آ ماشاء الله، الله جا لک احسان. روزي فرسٽ ڪلاس آ؟ فرسٽ ڪلاس، فرسٽ ڪلاس. جي جي. بابا پئسا ڏي گهر کنڊ چانهه وٺي اچان. ڪارو منهن ٿيندي تون ئي وچ ۾ اچي مون سان ڳالهائيندو، مهمان ويٺو آ ڏسي ڪونه ٿو لوسي اٿئي. سائين هن سان پيا ڳالهايو يا مون سان پيا ڳالهايو؟ هن کي آهيان. اڇا هن کي مون ڏي منهن ڏسي. لوسي آ ڪنهن جاء جو. پئسا ڏيو ٿو يا ڪونه ٿا ڏيو وڃان. ڇڙيا ڪم ڏس معنيٰ مهمان مون وٽ ايندو آ پوء ئي پئسا گهرندو آ بي غيرت لوسي. ڪچهري پيا ڪيون الاهي ڏينهن کان پوء آيو آهيان ٻه ٽي منٽ کڻي ڇڏينس پوء وٺجانس. تون نه چئه يار ان ڀاڳي کي بجي ڏيڻ جي عادت آ وري. ڇا؟ مهمانن کي به بجا ڏيندو آهي؟ ڪنو آ. بابا سامان جا پئسا ڏي سامان وٺي اچان. لوسي، هي ڇوري جا ڪم ڏس نه، مهمان ايندي پوء پئسا گهرندي، اهڙو بي شرم آ، لوسي ڪنهن جاء جو، بشني. هڪڙي ڳالهه سمجهه م ڪانه آئي، هو هوڏانهن ويٺو آ، تون مون کي نهاري ڇو پيو چئين، مان لوسي آهيان يا هن کي ٿا چئو؟ توهان کي ڪونه، مان هن کي آهيان. اڇا هن کي ٿا چئو. ڪنجر جا ڪم ته ڏس. پئسا ڏيو ٿو يا مان وڃان؟ ڇا ڪيان؟ اڙي تون چپ ڪر نه، مهمان ويٺو آ ڏسين ڪونه ٿو. ها ٻيو ٻڌاء خير آ؟ چڻ نه مان شادي ڪندو سين. يار دعوت ڏيندين اسان کي؟ ڳالهيون عجيب ٿو ڪرين تون. توکي مان دعوت نه ڏيان. چريا مان ته سوچيو ويٺو آهيان. بابا سامان جا پئسا ڪونه ٿو ڏين ته ڀلا خرچي ته ڏي. لوسي مون کي خبر آ نه لوسي آ وچ ۾ ڳالهائيندو آ بشني. مون کي هڪڙي ڳالهه سمجهه ۾ ڪانه ٿي اچي. هو هوڏانهن ويٺو آ، ڏسي لوسي چئي مون کي پيو، مون کي ڳالهه سمجهه ۾ اها ڪانه ٿي اچي. يار هن کي ٿو چوان. گهٽ ۾ گهٽ ٻارن کي خرچي ته ڏيندا ڪيو، جيڪڏهن ڪو مهمان اچيو ٿو ته ان جي مٿو ئي کايو ٿا وڃو. اي بابا هن خرچي ڏئي آيو آهيان، تون سمجهين ڪونه ٿو. تيڏي مهل بابو کي خرچي ڏني اٿئي تو. ڏس ڏس ڪوڙ، پيء تي به ڪوڙ. اهي حرام پيو نه اهي ته حرڪتون مارين. بابا هاڻ جيڪڏهن مان اڌ ڪلاڪ هتي رهيس نه ته لڳي ٿو مون کي گتوء ۾ ڀرتي ٿيڻو پوندو. انهيء ڪري بابا مون کي ڏيندا اجازت. اڙي تون ويهه. بابا آئون هڪ منٽ به ڪونه اڙي ڇورا تنهنجي ڪري مهمان ڳاڙ چو وڃان ڏسين ڪونه ٿو. ها ٺيڪ آ ٺيڪ آ مسئلو ڪونهي ڪو.